هاڻي ٿو چئي ته مون کي ڪهڙي دشمني ڪرڻي آ؟ ڪر دشمني تون مون سان. مون کي تنهنجي دشمنيء مان خوف نه پر غداري مان خوف پيو ٿئي. مان بيغرض ڀاء. بخشل، مون کي تنهنجي دشمنيء مان ڪو به ڀؤ ناهي. ڇا نوريئڙو، ڇا نوريئڙي جي مهماني ٻٻير. مون کي تنهنجي دشمني مان ڪو به ڀؤ ڪونهي. باقي تنهنجي غداري جو خوف ٿئي ٿو. مان بيغيرت ڀاء کان وڌيڪ دلير دشمن جي عزت ڪندو آهيان. باقي مون کي تنهنجي غداريء مان ڀؤ ٿئي ٿو. غداري جو. چوندا نه آهن ته بيغيرت ڀاء کان غيرتمند دشمن ڀلو. جيڪڏهن ڀاء ۾ ٽڪي جيتري به غيرت نه آهي نه، ڪڍي ٻاهر ان کي ڦٽي ڪر، لت ئي هڪڙي ۽ ان غيرتمند دشمن کي پنهنجي سيني سان لڳايو. ان ڪري توکي سمجهائي ٿو ڇڏيان ته هت تون عزت سان رهي سگهين ٿو، باقي جيڪڏهن ڪنهن. بس ايترو. ها، ڪيو. انهيء ڪري بخشل مان توکي سمجهائي ٿو ڇڏيان، عزت سان، غيرت سان هتي منهنجي تڏي تي، منهنجي اوطاق تي رهي سگهين ٿو. باقي جي ها باقي جيڪڏهن ڪنهن سان غداري ڪري آيو آهين يا مون سان غداري ڪرڻ لاء هت پهتو آهين ته پوء تنهنجي ڀلائي ان ۾ آهي ته هتان پير ڊاهه. باقي جيڪڏهن بخشل ڪنهن جي جاسوسي ڪرڻ نه جاسوسي نه بابا باقي جيڪڏهن ڪنهن سان غداري ڪري آيو آهين. ڪنهن سان غداري؟ ها يا مون سان غداري ڪرڻ لاء هت پهتو آهين. پوء تنهنجي ڀلائي ان ۾ آهي ته هتان پير ڊاهه. ها. باقي جيڪڏهن بخشل تون ڪنهن سان غداري ڪري آيو آهين يا هتي مون وٽ اچي مون سان غداري ڪندين ته پوء هي ڪن کولي غور سان منهنجي ڳالهه ٻڌ. منهنجو نالو شير علي اٿئي. سو گدڙ ملي ڪري بيٺا آهن، مون سان مقابلو نه ڪري سگهندا. پوء تنهنجي ڀلائي انهيء ۾ آ، جتان پير ڊاهه، ڊاهه تون پير، جتي سر نه کڻي ڇڏيائين. ڪيائين نه تپ، تڏهن ته مان چوندو هوس، سڄڻ ڪوئي ڪوئي. دشمن هر ڪوئي. بخشڻ ٿو ڳالهائي. نه ئي مون ڪنهن سان غداري ڪئي آهي ۽ نه ئي توهان سان غداري جو ڪو ارادو ڪيان ٿو. جيڪو مون مٿان شڪ ڪري ٿو، ان کي ان تڏي تي مان نٿو رهي سگهان. يارو ياري شير علي هي ويو اوري پاسي واري ڳالهائي. هل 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 نٿا کپ. هل هل هاڻي پير ڊراء، نٿو کپين مون کي تون، تو جهڙا دوست مون کي کپن ئي نه. هل اوهو دروازو کليو پيو اٿئي. پورهين پاسي واري ڳالهائي ڇا ٿي تاري. وڏا توهان کي ته هتان توهان هن کي هتان ائين بي عزتو ڪري روانو نه ڪيو هان. پر بس ختم. اوڪي. نه اٿو اڃا جملا اٿو. پوء ڇا آهي؟ اڌ پيج. روڪ روڪ بند. مان توکي ٻڌايم ته هن تڏي تي غداري ۽ بيغيرت لاء وري توهان جو جملو آهي ته توهان کي ٻڌايان ٿو ته هن تڏي تي غدار ۽ بيغيرت لاء ڪا به جاء ناهي باقي جيڪڏهن دلير دشمن به پناهه لاء لڙي آيو ته ان جي جيء ۾ جايون ڏيندس. توکي ڀرپور ڇڏيو آهي نه گرما گرمي ۾ مان انهيء ڪري ٿو چوان. ٻيو ڪونهي هلو ٺيڪ آهي ڪرائي. ڇو هتي ار او هو ٺڪرائي نڪتو آ معنيٰ هت پچ تي ٿي ويو آ. ڪرائيس ته ڀلي ڪرائيس وري مان ان پوئين سين ڊائليڪٽ کي مٿي ٿو کڻان. هي اٿو نه ها ان کي پوء اڌ پيج آ سڄو. مقصد آ ڪڏهن ڪڏهن سين اهڙي پچ تي اچي ويندو آ اتي ان جو معنيٰ وائنڊ اپ ٿي ويندو آ. هي ويو هن کي هل هل ڪيم ڪٽ ٿي ويندو پر هاڻي هلائيس ٿو هلائيس هلائيس. ڪر ادا ٻڌاء جملو جملو ٻڌاء. ٿورو پويان ٿي. پوء هتي ختم ڪنداسين. ٿورو پويان ٿي. هتي ختم ڪنداسين. جيڪڏهن هتي دشمن به پناهه.